صاحب آهي هاڻ ڇا ڪريان؟ اسان ڀلا ڪيس ڪريان ڀلا تون ٻڌاء. اهو لڳي هاڻ ڇا ڪريان؟ اي يار پپو پريشان ويٺو آ هل هل پڇوس يار پڇوس. السلام عليڪم. وعليڪم السلام. پريشان لڳو پيو آهين. پريشان ٿي آيو يار هاڻ ڇا ڪريون سڄو ڏينهن آئي ٻڌاء هاڻ پريشان ڪم آ مليو آ هڪڙو پوء ته ڪري ماڻهو. رضوان اهو ڪم ڪونه آهي هڪڙو. ها ها. اهو ان کان ڪرايون. هي پپو آ ڪونه ٿيندو ڪم پپو آ ڳرو آ الائي. اڙي غريب ماڻهو آ هاڻ پاڻ آيا سين ويچارو پريشان ويٺو آ ته پوء هاڻي هن جي هيلپ ڪيون نه. نه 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 هن کان ڪم ڳرو آ الائي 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 ڳرو آ يار. آئون اهو ئي ٿو سوچيان غريب ماڻهو آ هي ڪم ڪري ته يار هو وري سنگت وارو آ نه. آياسين هتي هوٽل شاهه بابا تي آياسين ڏٺوسين هن هي پريشان ويٺو آ ته مٿو ڪونه آهي آئون چيان ٿو ته ڏياريون پاڻ رڳو ڪم. يار هي سنگت وارو ماڻهو آ پريشان ٿيندو هي ته وري ڀڄي ويندو الائي ڪم الائي ڏکيو آ. ها اها ڳالهه آهي هي ناشتو. ماڻهو ويهڻ بابا هيلپ ٿا ڪيون. هيلپ ٿا ڪريو يار يار هيلپ ٿا ڪريو پپو يار تو هيلپ ٿا ڪريو. هتي فون کڻي ٿا مونکي يار. ڀلي الله جا ڪو هاڻ ڪم ڏيار ڪو ماڻهو مونکي چڱائي چريو آ هن کي ڪم ڌنڌو ملندو ئي ڪون ڇا ڪريان هاڻ ڪيڏانهن وڃان مان وڃان آخر ڪيڏانهن. ڪاڪا الله سائين ولي الله وعليڪم سلام اي باخال خوشي خير جوڙ مزي ۾ ڪيف ٻيو خبر ڪيئن آيا ويولا ويولا. ڇا آهي اداس لڳو پيو اڄڪلهه آئون توکي رڳو اداس ڏسان پيو پريشان روئين ويٺو لڙڪ هارين ويٺو مسئلو ڇا آهي ڪهڙي هٿ جو توکي بلا ڪهڙي چڪڙي ۾ چڪڙي وئي آهي. يار پريشان ٿي ويو ڪم ڌنڌو ملي ڪو ٿو سنگت وارا جيڪا ملن ٿا پوء بيڪار ائين خراب ائين آخر پوء اسان جو ان ڳالهه ۾ ڪهڙو ڏوهه آهي آخر آيا آهيون درگاهه تي ها ڀلي ان کان دعا ڪيو اهي ان جي سماج ملي وڃي. ماڻهو توکي چريو چريو ڇا لاء چون ٿا ڀلا. اصل اهي پاڻ چريا آهن نه تڏهن ٻين کي چون ٿا. اهو شعر ڪهڙو آهي؟ اهو شعر ڪونهي ڪجهه ماڻهو جيڪا چريو سمجهن ٿا اهي پاڻ چريا آهن. اهو پپو اسان کان پڇي پيو. بابا دعا پورا دعا دعا پيو گهري. صلاح پيا ڏيو ماري ڇڏ هٽائي ٿو ويهي مونکي هٽائي ٿو ويهي مونکي ماري سنگت ۾ صلاح پيا ڏيو. چل نه آئون ته آيس پئي هي رنو ويٺا آهن دوست ماڻهو آهي نه حال پڇي نه هن حال پڇيو چي يار مونکي ٻه بشني ٿي آيا انهي منهنجو جيڪو آهي سو موبائل ووبائل سڀ ڦري لاٿو پوء آئون هن ڏک ۾ چيو يار منهنجو مونکي چوري ٿي پپو وٽ هئي يار. يار پپو وٽ موبائل ڪٿان آئي پپو لاء پپو بيروزگار آ پپو وٽ موبائل آ پپو بيروزگار آ. خبر هئي سامهون توکي بلائون چڪڙي پيون آهن يار اسين مولائي ماڻهو پر يار بابو ته سڄي شهر کان ڦٽايو ويٺو آهين يار. دعا گهرڻ آيو تون آهي پڇڻ حال اهو ماڻهو ڪير آ؟ يار ڪي مشن ئي ڪو اسان جي ڪو يار کڻي آ اهي ماڻهو ڪونه موبائل جي کڻي آ. موبائل کڻي آ يار. غلط ڪري ڇڏيو يار. يار افسوس جي ڳالهه آ جتي رڳو تون غلط آ پڄي آ نه اڙي وري بچن پيا. واتري ۾ مٺو يار. آء تو مدد ڀڄيو وڃي يار وارو سنگت جي ڀڄي مونکي جواب گهرڻ اچون ٿا يار سنگت سان گڏ جيڪو اهو ڀڄي جهاز کي ڏٺو جهاز کي ڏيکاريان.